وطن ماتے، وطن ماتے، وطن ماتے، وطن ماتے۔ وطن ماتے، وطن ماتے، وطن ماتے، وطن ماتے۔ السلام علیکم شرمندیں چاروکاں، ہر کجا سلامت باتے۔ مرچی بلیدہ موسم پدا جوان ایں، 17 اگست ایں۔ ما سرگتگیں گوں سنگتاں کہ ما برواں کہ استیں بلیدہ ءِ ہما جاگہ کہ نود شنزگا ایں، نود اودا کہ استیں رچگا ایں، ما ہما جاگہ برواں کہ استیں گوں سنگتاں انجوائے بکنیں و شمارا ہم پیش بداریں۔ ما انو اے دمانا بلیدہ میناز ءِ چوک ءِ سرا چہ در آہگا ہاں، دیم پہ وتی کہ استیں ہما جاگہ روگا ہاں۔ اے بلیدہ میناز ءِ چوک ءِ سر ایں۔ و ادا کہ استیں اے دکان ءَ ما گاڑی ءَ را تیل مان کتا، ما ہمدا چہ در کپیں و دیم پہ وتی منزل ءَ رویں۔ اے مئے گاڑی ایں۔ اے واجہ ملا سالم بلوچ ایں، ما گوشاں بیا روان چکر ءَ، گوشاں ما جوڑی ءَ روگا ہاں۔ او کہ استیں دگہ رندے انشاءاللہ۔ ملا انشاءاللہ دگہ رندے ما شما۔ بدے کہ نویں ماہ 14، 15 تاریخ تربت بلا اجتماع، اجتماع بوگا ایں۔ بھئی اجتماع لازم اترا شامل بکنے۔ نو ادا ما اتکگیں، ادا ما کریم کرنٹ ءَ زورگا ایں گوں۔ کریم کرنٹ اشیں گیس اشیں سلنڈرے گون اے۔ او اشیں سوار بوگا ایں۔ ہاں کرنٹ۔ ہاں۔ مرچی موسم ءَ انجوائے کنگ ءَ روگا ایں؟ انشاءاللہ ارادہ انچو کتا کہ موسم ءَ مردم انجوائے بکن۔ ہاں۔ انشاءاللہ۔ زبردست بھائی، زبردست۔ ہر دما وشو نیالے تو گوں چیاری موسماں۔ سوزغنت مئے جان ساہی ہاک چمے سری مغاں۔ میلتے کانال بیغا۔ میلتے کانال بیغا۔ تئی ہمی سوزیں کشار۔ ما بھئی نو ہمشی پوائنٹ ءِ سرا وتی رستگیں۔ اے کہ استیں بلیدہ مسکین چڑھائی ایں۔ مسکین چڑھائی اے کہ استیں ادا نود سکا شنزی۔ بھئی اے جاگہ اشیں کہ ادا اے جاگہ کہ شما ہر وقت کائے ادا خاص کر نود سکا جہلا کاہاں۔ جہلا بلکہ نیاں، اے جاگہ و برز ایں۔ آ نیمگا بلیدہ ایں، اے نیمگا تربت ایں۔ اے نو درمیان ایں۔ ادا کہ استیں نود ءِ ٹیم با، نود ہما وڑا شنزاں، ادا کہ استیں سوبی انچو شنزتگے، اے روڈ انگت ءَ کاپا تر اں۔ ما ادا ننداں کمو انجوائے کناں، چائے وغیرہ بنائینے۔ ادا بھئی اے جہلگیں، ادا سوبی انچو آپ تتکا کہ انگت ءَ روڈ ءِ سرا آپ ایر اں۔ ہاں غلام حسین؟ گدے؟ آؤ، ما لیٹ ہم بلے انگت چو امکان ہست۔ کہ بریچی۔ بریچی۔ اے بھئی ٹریکٹر چمودا چڑھائی یلہ بو، اشرا بریک نیستا۔ نو ما گو مئے گاڑی ہم وجہ شر ایں بلے ادا بلیڈ وتی جہل کو چیا جتے۔ آکار جتگی نا؟ بریک فیل بوتگا۔ ہاں۔ ٹریک استیں بریک فیل بوتاں، چاودا چہ شر ایں کہ واجہ خدا دگہ حادثہ یا بچاریں۔ ڈرائیور باز ہوشیاری کو جاتے اے بندارا۔ اے بندار جاتے گوں ٹریکٹر اوشتا شیں بلیڈ سا جلے پتا۔ دگہ ایش کہ اے اگاں ایشی ءَ اے بندار مجتیں، گڑا یلہ بوتگت چدا چی، آ کرنٹ؟ مارا بھی برتگت گو آؤ۔ شر کہ ہمدا اوشتات۔ نو اسا چونی کنے؟ بولے ہمدا اوشتاتا۔ واہ بھائی، اے کریم کرنٹ نو مارا چائے واری نہیں دا۔ آوڑے کرنٹ۔ گل زمین تو باز شریں ساڑت باں چم گندغا۔ وفسغا کے واو واشی تئی پرائیں سینگا۔ تو منا براسانی رنگا۔ تو منا براسانی رنگا۔ تو منی مات و گہار۔ پمے زڑد اقراراں تئی دشت و گاٹی کوہ سار۔ پمے زڑد اقراراں تئی دشت و گاٹی کوہ سار۔ واہ بھائی، کرنٹ چائے بنانے گئے، واہ بھائی، کرنٹ۔ جی وطن، جی گل زمین، جی ہو منی پاکیں ڈگار۔ مئے زرد اقرار تئی دشت و گٹیں کوہ سار۔ ہمے زرد اقرار تئی دشت و گٹیں کوہ سار۔ جی وطن جی گلزمین جی ہو منی پاکیں ڈغار۔ آ کرن۔ برو ٹریکٹر یلا، ہم ٹریکٹر چون یلا بوتا؟ ٹریکٹر چمودا یلا بو نا۔ چمودا یلا بو، گار، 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 ما گو بارے چی پیدا کی؟ ابھی چپ میں جن دینا کوش۔ گدراک، ہاں؟ گدراک کا جاتے کو ڈرائیور بچہ، ڈرائیور کلینڈر بھی بچے۔ آ، غلام حسین کی منی گاڑی ہے، جا۔ من تا، من تا۔ پورا مامودے ایر نہ کو گاڑی، او دے ایر کو مرچی کو پادانا تا۔ من تتکو مگو منا لگت متا۔ ساہتی گندے نہ گرمی او سعید جی او جان۔ ہر دما اش تئی گواشاں بو کوہ توری زران۔ تنگویں تئی درشک دریا۔ تنگویں تئی درشک دریا۔ تنگواں تئی درشک و دار۔ پہ مئے زرد اقرار تئی دشت و گٹیں کوہ سار۔ جی وطن جی گلزمین جی ہو منی پاکیں ڈگار۔ بھائی ایشیں اے موسم ءَ خاص کر چاٹو سکا وشیں۔ کرنٹ پدا انچو اے ٹوسا توار پرمائی، گجوت گجوت پورا تگرد دیگہ نہ، پاسی تگرد دیگہ چون توار کن گلاسے۔ بھائی ہر وقت اے وڑیں موسم درا انجوائے کنے۔ شمئے شانزدہ سدی ہو۔ من تی چاہ بھی سکا وشیں۔ مزائی ما؟ ہاں، تو شوقین چائے، اسپیشل چائے بنائیں تا۔ ہر ٹیم با شما جنگل ءَ روے، ہمے وڑیں چاہ بھی بنائیں۔ ہمے وڑیں چاہ بھی بنائیں۔ بھائی، ایشیں ٹریکٹر کہ ادا وہدے لگتگا، نو دے گاڑی ادا دست داتا۔ نو ما گوشاں بیا اے ٹریکٹر ءَ واجہ کشے بدیے کہ بلے رو۔ نو ایشیں بندوکائی باریں۔ نو گاڑی اتکا، نو ما بندن نیو۔ ٹریکٹر کشاں باریں۔ بھائی، اے کہ استے ٹانگو گاڑی کشت نکو دگہ کہ استے چیہی اتکا۔ اے چی ایشی نام؟ کرین؟ کرین لوٹائینتا۔ ایشیں بے ٹریکٹر دیم سیدھا کو۔ کرین کے سرا کشان کو، کشان کو، برتے، برتے، تا ٹریکٹر دیم ایشیں برابر کن ٹریکٹر سیدھا انو بریں۔ ٹریکٹر پس چون اسٹارٹ ہوئی؟ ٹریکٹر بیٹری مان نہیں۔ ایشیں کرین بھائی روگا ہیں۔ وتی حساب نو بر ٹریکٹر بچک دکا دیاں۔ کجام وڑا اسٹارٹ کنا۔ ہاں، مہربانی استاد، مہربانی بھائی۔ ہاں، شو۔ ہاں، ٹریکٹر شو۔ انو آرام سر روگا ہیں۔ گندے؟ ایشی وجہ یہ جاگہ چشکو۔ سجا۔ مہربانی بھائی، مہربانی۔ او۔ کریم، استاد چون کتے چڑھائی آ؟ استاد چون کتا، 15 نمبر ما کتا، چمیدا کہ من جلدی نہیں۔ آوا، اتنا مرد وش وش کیا زور تو شو منی گوما وے چنا۔ آوا۔ آ، گون اترا وگائیں۔ آو۔ اے نودے آپ شما گندگا اے، سجا نود ادا شانزتا۔ ما نو دراگاں روگا دیم پا کہ استیں تربتا۔ تربتا اودا کہ استیں ما ڈڈیں سبارگے کنیں۔ سبارگا چے پد گڑا پدا ما کائیں وتی پوائنٹ سرا۔ چے کچھ کرنٹ؟ بالکل، سبارگا چے بعد پدا ما وتی پوائنٹ سرا کائیں وتی انجوائے چالو کناں۔ انجوائے چالو کناں۔ نو منی کلا جمر یہ انگا نود ہیں۔ نود بھئی انگا شنزگا ہیں۔ میں وجہ ملک چا سلالہ کمتر نہ ہیں۔ او تربت ہمشیں رستگ۔ ما تربت سر بوتیں۔ نو دیمتر ما رویں کہ استیں ہوٹلیا، جاگے ورگ مرگے وریں۔ جی وطن جی گل زمین، جی ہو منی پاکیں ڈگار۔ مئے زرد اقرار تئی دشت و گٹیں کوہ سار۔ مئے زرد اقرار تئی۔ دشت و گاٹیں کوہ و سار۔ جی۔